ہک ٻہوں پیارا جیہاں ݙوہڑا سئیں خواجہ اسجد علی دی نذر، جتوئی شہر دے واسی ہن۔ زندگانی عجیب ہئی ساݙی، ہر کہانی عجیب ہئی ساݙی۔ اساں ٻہوں کجھ الا کھڑے ہاسے، بے زبانی عجیب ہئی ساݙی۔ اچھا، زندگی دے بارے کجھ پچھے وے؟ ہا وے جانی عجیب ہئی ساݙی۔ ڳالھ ساری سمجھ ڳیا ہئیں توں، مہربانی عجیب ہئی ساݙی۔